من مکران نامداریں چاگردی و سیاسی راشون میر فدا حکیم رند چیر دستیا مزن نامی راجی شاعر ملا پازل رند یاتا بلوچستان ضلع کیچ دمک سورو مندا 19 مارچ 2021 کا گورنمنٹ بوائز ہائی اسکول سورو یک روچی لفظاں کی مراگش برجم دارک بوگائیں مراگش اولی بہرا ملا پازل شاعری عزم و کرد بنگپ سرا گپ اتران بید دومی بہرا مشاعرہ و سیمی بہرا ساز و زیملی دیوان ہم بھی دیوان تہا نامداریں لفظاں کی شخصیت عزمکار شاعر و چاگردی زانتکار دیوانہ تران کنن عزمکار وتی عزم در انگازیہ کنن اشانی تہا اے ارداد رحیم مہر میر عمر میر منیر مومن ارشاد پرواز اسحاق خاموش مزنہ میں عزمکار عارف بلوچ شاہجان داؤدی خیرجان باکری و آدگہ باہر زوران بلوچ راج نامداریں شاعر و ندکار ملا پازل 1200 ہجریہ ملا قاسم چات مندا ودی بتگ و 1270 ہجریہ بیران بتگ آئی ادیرہ سورو مندائیں لفظاں کی مردمانی گمانند کہ مندے ای لفظاں کی دیوان بلوچی زبان و لفظاں کے سرا جوانے اثر علاقان مراگش تیاری سرجم بتگان مند زبان دوستیں راشون میر فدا حکیم رندہ ملا پازل ادیرہ مانش مرمت کتگ و گہتر کتگ میر فدا حکیم رندہ دراہیں ہرچ درچ وط کتگان تو مانش سنگار تک و نوک کتگ نو مانش گشے یک راجی راشون یہ مانش ہیں وش نیوز تربت